داستان يارهون، جانڪو ستن سيل، تان ڪين ويهنديس ڪوٽ ۾، سپ سمونڊي سپ جي، نديء پيئي نه نير. جيئن اوء ابر آسري، تيئن مون من ملير، کائور پيئن کير، جي امانت ات وڃي. هن بيت ۾ ماروي دليل جي ڳالهه ٿي ڪري، سپ جو دليل ٿي ڏئي، چئي ٿي، جانڪو ستن سيل، تان ڪين ويهنديس ڪوٽ ۾. جيستائين اهي ستيون آهن، هن جو سيل سلامت آهي، اڃا ڪا فضيلت آهي، تان ڪين ويهنديس ڪوٽ ۾. پوء مون کي پڪ آهي ته آئون ڪوٽ ۾ ڪانه ويهنديس. سپ سمنڊي سپ جي، نديء پيئي نه نير. جيئن سپ آهي، سمنڊ ۾ آهي، اتي پئي پلجي، پر نديء جو سمنڊ جو پاڻي ڪانه ٿي پيئي. جيئن اهي جيئن اوء ابر آسري، تيئن مون من ملير. جيئن هن کي ابر جو آسرو آهي، معنيٰ مينهن جي پاڻيء جو آسرو آهي، تيئن مون من ملير. آئون به ملير جي آسري ۾ ويٺي آهيان. کائور پيئن کير، جي امانت ات وڃي. کائور ۾ خوشيون ٿين، جي امانت ات وڃي. هيء جيڪا ٻاروي جيڪا عمر وٽ مارن جي امانت آهي، اها جيڪڏهن پنهنجي مالڪن تائين پهچي ته هوند کائور ۾ خوشيون ڪن. آهين ابر آسري، جر ۾ سپون جيئن، ڪونجون سارين روهه کي، مون تن اندر تيئن. هت وعدا وڃڻ جا، هت نه ڀانئيم هيئن. ڪوٺين ويهان ڪيئن، جي نظر بندياڻي نه هئان. چئي ٿي، آهين ابر آسري، جر ۾ سپون جيئن. هن جر ۾، هن سمنڊ ۾ جيئن سپون، ابر جي مينهن جي آسري تي آهن. ڪونجون سارين روهه کي، مون تن اندر تيئن. جيئن ڪونجون جيڪي آهن سي جبل کي، پنهنجي وطن کي سارين پيون. مون تن اندر تيئن، مون سان به اهي ئي ساڳي صورتحال آهي. هت وعدا وڃڻ جا، هت نه ڀانئيم هيئن. هتي منهنجا سانڀيئڙن سان، سرتين سان ملڻ جا واعدا آهن. هت نه ڀانئيم هيئن. مون ائين ڪونه سمجهندو ته اڃا آئون قيد ۾ هونديس. ڪوٺين ويهان ڪيئن، جي نظر بندياڻي نه هئان. جيڪڏهن آئون هتي قيد نه هجان ها ته هنن ڪوٺين ۾ ڪيئن ويهان ها. سپ سمنڊ سپ جي، ابر آساروس. ٻاڙو پيئي نه ٻپڙي، مٺو منهن لڳوس. ماڻڪ تي مڙيوس، جيئن تنگ ڪڍيائين تار ۾. سپ سمنڊي سپ جي، ابر آساروس. سپ سمنڊ ۾ سپجي ٿي، اتي پلجي ٿي. ابر آساروس، هن کي مينهن جي پاڻي جو آسرو آهي. ٻاڙو پيئي نه ٻپڙي، مٺو منهن لڳوس. هيء ٻپڙي چا سمنڊ جا جيڪا سپ هوندي آهي، اها جنهن مهل ڏس ڏسبا آهن، ان جا مطلب ان مان موتيو نڪرندو آهي، پوء کوکو هوندو آهي ته اهي ٻه پڙ هوندا آهن. اهي بس ائين لڳندو آهي ته هيء ٻن پڙن واري آهي، ان ڪري هن کي ٻپڙي چيو آهي. چيو ته ٻاڙو پيئي نه ٻپڙي، اهو سمنڊ جو کارو پاڻي هيء ٻپڙي معنيٰ سپ نٿي پيئي. مٺو منهن لڳوس، هن کي برسات جو پاڻي منهن ۾ لڳو آهي، اهو هن کي وڻيو آهي. ماڻڪ تي مڙيوس، جيئن تنگ ڪڍيائين تار ۾. هن کي ماڻڪ تڏهن مليو آهي، جيئن تنگ ڪڍيائين تار ۾، جيئن هي لنگهڻ اڃ جيڪا هن پاڻيء ۾ رهي ڪري تار ۾، پر هن اتي لنگهڻ اڃ معنيٰ اهي برداشت ڪيون آهن، انهيء ڪري ئي هن کي اهو ماڻڪ موتي مليو آهي. سکو سڀ سرتيون، سپن مولان سيل، ٻيو مٽائي نيل، اڀيون ابر آسري. سکو سڀ سرتيون، هاڻ ماروي پنهنجي سرتين کي سبق پئي ڏي ته سکو سڀ سرتيون، سپن مولان سيل، هنن سپن کان سبق عصمت جو سبق هنن سپن کان سکو. ٻيو مٽائي نيل، اڀيون ابر آسري، ٻيو مٽائي نيل، ٻيو جيڪو به پاڻي آهي ان کي نظر انداز ڪري ڇڏيو آهيس. اڀيون ابر آسري، انهيء ابر جو برسات جي پاڻيء جو انتظار پئي ڪري انهيء آسري ۾ آهي. سکو سپن کان سرتيون ريت سڪڻ جي، مڱن جر مٿان اوري ڪن نه آسرو. چئي ته سرتيون هن کان سپن کان سکو ريت سڪڻ جي، پيار جي ريت هنن کان سکو، مڱن جر مٿان اوري ڪن نه آسرو. هي پنهنجو پاڻي آسمان کان مٿان ٿيون مڱن گهرن، اوري ڪن نه آسرو. هيڏانهن سمنڊ ۾ جتي آهن، انهيء جو هنن کي آسرو ئي ڪونهي. اٺي ٿي وراڻ، کينء واڌايون آيون، لٿي لووڙ ياريين، مڙني منهن ڪاڻ، سلهي واريو سومري، چيو پنهوارن پاڻ، هميرنيون هاڻ، موت لهندينء ماروي. اٺي ٿي وراڻ، کينء واڌايون آيون، اٺي جي وراڻ معنيٰ وسڻ جي وراڻ سرهائي ڪا سڪار جي ڳالهه ٿي آهي. کينء واڌايون آيون وطن مان کينء جون خير جون واڌايون مبارڪون آيون آهن. لٿي لووڙ ياريين مڙني منهن ڪاڻ هي جيڪي منهنجون لووڙ ياريون معنيٰ لوئي واريون يا لوهي پائڻ واريون انهن سڀني جي منهن ڪاڻ جيڪا معيار يا هنن جو جيڪو حرفو هو اها سڀ لهي ويا. صلح واريو سومري چيو پنهوارن پاڻ انهن پنهوارن پاڻ چيو آهي ته هاڻ سومرو راضي ٿيو آهي هن ٺاهه جو اعلان ڪيو آهي هميرنيون هاڻ مهت لهنديء ماروي هاڻ انهيء همير کان عمر بادشاهه کان تون مهت عزت آزادي لهنديء ماروي. پٽ پراڻا وسيا اچي چيائون ڏونرا پسي ڏيهه ۾ ساماڻو سائون هتي هيڪلي آئون هت سڳر ساهيڙين جا. چئي ٿو پٽ پراڻا وسيا، جيڪي گهڻي وقت کان غير آباد پٽ ها، اهي به وسيا آهن، انهن تي مينهن پيو آهي، اچي چيائون، اچي مون کي ٻڌايو اٿن. ڏونرا پسي ڏيهه ۾، ساماڻو سائون، پنهنجي وطن ۾ ڏونرا، پسي، ساماڻو، اهو سائون، اهي ڏونرا، پسي، اهي کائڻ جون ڀاڄيون آهن ۽ سائون جيڪو آهي وري گاهه آهي، ان ۾ گاهه ۾ وري داڻا به ٿيندا آهن، اهي وري مارو ماڻهو انت جي طور استعمال ڪندا آهن يا چانور ڪري استعمال ڪندا آهن ته چئي ٿو ڏونرا پسي ڏيهه ۾ ساماڻو سائون اهي ڏونرا پسي سائون ساماڻا آهن معنيٰ پيدا ٿيا آهن پنهنجي وطن ۾ هتي هيڪلي آئون هتي سڳر ساهيڙين جا ته مارئي ٿي چئي ته هتي اڪيلي آئون آهيان هتي سڳر ساهيڙين جا هتي ساهيڙين جا ٽولا پاڻ ۾ گهمن پيا تن وهين ويڙهيچن ۾ سدائين سڪار چونڊيو آڻي چاڙهيون، سندو ڏونرن ڏار. جن جو ويڙهين سين واپار، سي ڏوٿي هون نه ڏٻرا، ڏٻرا. تن وهين ويڙهيچن ۾ سدائين سڪار. چئي ٿو انهن وهين، آسودن، ويڙهيچن معنيٰ جهانگين ۾ سدائين سڪار، انهن وٽ سدائين آسودگي آهي. چونڊيو آڻي چاڙهيون، سندو ڏونرن ڏار. هنن پنهنجو چونڊيو وڻن مان پٽي آڻي چاڙهيون، سندو ڏونرن ڏار، هاڻي ڏونرن جو ڏار معنيٰ ججها ڏونرا کڻي آيا آهن، اهي جنھن چاڙهيا آهن، معنيٰ پنھنجي ڀاڄي پئي تيار ٿئي. جن جو ويڙهين سين واپار، سي ڏوٿي هون نه ڏٻرا. ته چئي ٿو جن جو ويڙهين سان يعني جهنگ سين واپار آهي، انهن جو واهپو آهي، سي ڏوٿي هون نه ڏٻرا. اهي ڏوٿي جي ڏٿ تي گذارڻ وارا ڪڏهن به ڏٻرا ڪونه هوندا، ڪمزور نه هوندا، مسڪين ڪونه هوندا. مون ماڙيء جو سومرا، ٻنهي پارين ڏک، هتي عمر جو اوک، هتي مارو ڏين مهڻا. مون ماڙيء جو سومرا، ٻنهي پارين ڏک، اي سومرا مون کي هن ماڙيء ۾ تي جيڪو تون وٺي آيو آهين، انهيء مون کي ٻه ڏک ڏنا آهن، ٻنهي پاسن جو ڏک اٿم، ٻنهي پاسن جو افسوس، تڪليف اٿم. هتي عمر جو حق، هتي تنهنجو عمر، تنهنجو اوک آهي، آزار آهي، اتي مارو ڏين مهڻا، اونا وري مارو جيڪي آهن مون کي اوڀالا پيا ڏين، طعنا پيا هڻن. اڇو ڪوٽ عمر جو ڏسيو ٿي ڏران، هت پوڃاڙي پٽن ۾ چانگارين چڙا، قادر ڀڃ ڪڙا ته ملان ماروئڙن کي. اڇو ڪوٽ عمر جو ڏسيو ٿي ڏران، اهو سفيد قلعو عمر جو ڏسيو ڏران پئي ڊڄان پئي. هت پوڃاڙيء پٽن ۾ چانگارين چڙا، اتي پوڃاڙيء وچينء وقت پٽن ۾ ميدانن ۾ چرغارين چڙا اي چوپائي مال جي واپسيء جا گهنن جا آواز پيا ٻڌجن. قادر، ڀڃ ڪڙا ته ملان ماروئڙن کي. اي الله سائين اي ڪڙا اي قيد ڀڃ، زنجير ڀڃ ته ملان ماروئڙن کي. اڇو ڪوٽ عمر جو ڏسيو ٿي ڏران. اٿم سڪ ساڻيهه جي وطن شال وران. جي آئون هت مران ته نجاهه مڙهه ملير ڏي. اڇو ڪوٽ عمر جو ڏسيو ٿي ڏران، اهو سفيد قلعو ڏسيو عمر جو ڊڄان پئي. اٿم سڪ ساڻيهه جي وطن شال وران، مون کي وطن جي سڪ آهي شل آئون وران. جي آئون هت مران ته نجاهه مڙهه ملير ڏي. اي عمر جيڪڏهن آئون هتي مري وڃان ته منهنجو مڙهه، منهنجو لاش جيڪو آهي سو ملير ڏي موڪلجان. عمر اڇائي توکي توڻائي لکي، جيئن تو سامائي مان من ڀڳي ماروين. عمر اڇائي، اي عمر اڇائي چڱائي توکي توڙائي لکي تنهنجي نصيب ۾ ڪا لکيل هئي. جيئن تو سامائي، جيئن تون جوان ٿي، مان من ڀڳي ماروين، تو مارن جي مان من ڀڳي شرم نه ڀڳو معنيٰ تو عصمت دري نه ڪئي. عمر اڇو تون، تيئن آئون مرڪان وچ ماروين، منهن نه ميرو مون سيل تنهنجي سومران. عمر اڇو تون، اي عمر تون اڇو هين نيڪ هين، تيئن آئون مرڪان وچ ماروين، تيئن جيئن تون اڇو نيڪ آهين، تيئن آئون مرکان وچ ماروين مارن جي وچ ۾ آئون فخر سان هلي سگهان ٿي. منهن نه ميرو مون، منهنجو من آئون نه پاڪ نه ٿي آهيان. سيل تنهنجي سومرا، تو منهنجو سيل سلامت رکيو آهي، انهي ڪري آئون معنيٰ پاڪ آهيان ۽ مارن ۾ مرڪي سگهان ٿي. سيل ڀڃڻ جي سومرا، مون کي مت م آڇج پاڻ، گهڻي ٿوري ڏينهڙي، هتان وينديس هاڻ، مڇڻ پويم ڪاڻ، مئدان ڪا ملير ۾. سيل ڀڃڻ جي سومرا، مون کي مت م آڇج پاڻ. اي سومرا، مون کي تون پاڻ هن کي سيل ڀڃڻ جي معنيٰ ست ڇڏڻ جي صلاح نه ڏي. گهڻي ٿوري ڏينهڙي هتان وينديس هاڻ، تو وٽان ٿوري گهڻي ڏينهن ۾ آئون نيٺ پنهنجي وطن وينديس. مڇڻ پويم ڪاڻ، مهدان ڪا ملير ۾، ائين نه ٿئي جو مون کي ملير ۾ جيڪا سا ڪا ڪاڻ ڪا شرمساري ٿيڻو پوي. سيل ڀڃڻ جي سومرا، مون کي مت م آڇج مير، گهڻي ٿوري ڏينهڙي وينديس هت همير، مڇڻ منجهه ملير، ڪنڌ مٿانهون نه کڻان. سيل ڀڃڻ جي سومرا، مون کي مت مت م آڇج مير، اي مون کي سومرا سيل ڀڃڻ جي ست ڇڏڻ جي ڪا صلاح مون کي نه ڏي. گهڻي ٿوري ڏينهڙي وينديس هت همير، آئون ٿوري گهڻي ڏينهن پنهنجي وطن وينديس. مچڻ منجهه ملير، ڪنڌ مٿانهون نه کڻان. ائين نه ٿئي جو ملير ۾ آئون پنهنجو ڪنڌ مٿانهون نه کڻي سگهان، معنيٰ لڄي ٿيان، شرمسار ٿيان. سيل ڀڃڻ جي سومرا، مون کي مت م آڇج مور، گهڻي ٿوري ڏينهڙي وينديس هت حضور، مڇڻ ٿي ملور، ڪنڌ مٿانهون نه کڻان. سيل ڀڃڻ جي سومرا، مون کي مت م آڇج مور، اصل مون کي ان سيل ڀڃڻ جي، ان ست ڇڏڻ جي صلاح نه ڏجئين. گهڻي ٿوري ڏينهڙي وينديس هت حضور، مون کي ٿوري گهڻي ڏينهڙي ۾ هنن جي هتي حضور ۾، هنن جي مارن وٽ روبرو مون کي وڃڻو آهي. مڇڻ ٿي ملور، ڪنڌ مٿانهون نه کڻان، ائين نه ٿئي جو آئون ملور ٿي، ملامت زده ٿي، اداس ٿي، ڪنڌ مٿانهون نه کڻان، معنيٰ لڄي ٿيان. ڪنڊ لنگهيندي ڪاڻ، پيم پنهوارن سين، اتي جي عبداللطيف چئي، رني سڀ رهاڻ، هن هيڻائيء هاڻ، ڪنڌ مٿانهون نه کڻان. ڪنڊ لنگهيندي ڪاڻ، هي لوڙهو مٽيندي، ڪاڻ ڪا پئجي وئي، ڪا شرمساري ٿي پئي. پيم پنهوارن سين، هنن ٻڪرارن جي اڳيان آئون شرمسار ٿي پيس. اتي جي عبداللطيف چئي، رني سڀ رهاڻ، عبداللطيف ٿو چئي، شاهه صاحب ٿو چئي ته اتي جي جيڪا به رهاڻ هئي، جيڪي به راڄ هو، سڄو رنو. هن هيڻائيء هاڻ، ڪنڌ مٿانهون نه کڻان. هن هيڻائيء، هن گهٽتائيء، هن قصور جي ڪري آئون ڪنڌ مٿانهون نه کڻان، ڏاڍي شرمسار ٿي آهيان. هاڻي ڪنڊ لنگهيندي ڪاڻ مان معنيٰ اهو آهي ته هي جيڪو هونء ته ڪنڊ لنگهيندي معنيٰ لوڙهو مٺيندي، پر هاڻي ڇا ٿيو ته هي جو هن کي کڻي ويو، کڻي ويو ته معنيٰ ان کي هي تشبيهه پيو ڏئي ائين جهڙوڪ لوڙهو مٽ مٽي هو هن کي کڻي ويو هتان معنيٰ پنهنجو هن کي گهران اغوا ڪري ويو. مارو مٽ ملير جا ساريم سڀيئي، حب الوطن من الايمان، اندر ۾ ايهي، پکن ۾ پيهي، محلن جي مر ڌوئان. مارو مٽ ملير جا ساريم سڀيئي، هي مارو جيڪي به هئا مٽ منهنجا مائٽ ملير جا، تنهن سڀني کي مون ساريو انهن کي ياد ڪيو. حب الوطن من الايمان، اندر ۾ ايهي، حب الوطن من الايمان، وطن جي حب ايمان مان آهي، هي حديث شريف آهي، اندر ۾ ايهي، هاڻي اندر ۾ منهنجو اهو ئي دور پيو ورد پيو هلي. پکن ۾ پيهي محلن جي مر ڌوئان، انهن پکن ۾ رهي محلن جي مر ڌوئان، هيء جيڪا محلن جي مون کي محلاتن جي جيڪا مر لڳي آهي مون کي يا جيڪا گندگي آهي اها اچي آئون پکن ۾ هوند ڌوئان. مارو مٽ ملير جا سڀ پرکياسون. سوکيء ڀانئين سڀڪو اوکيء تون ئي تون، ميان مٿان مون ٻڙو لاهيم ٻاجهه جو. مارو مٽ ملير جا سڀئي پرکياسون، سڀني مارن کي مٽن کي ملير جي کي سڀني کي پرکيوسون، آزمايوسون. سوکيء ڀانئين سڀڪو اوکيء تون ئي تون، سوکيء ۾ آسودگيء ۾ سڀڪو پيار پيو ڪري چاهي پيو پر اوکي تڪليف ۾ جيڪو آهي سو تون ئي آهين. ميان مٿان مون ٻڙو لاهيم ٻاجهه جو، اي الله سائين منهنجي مٿان ٻڙو سايو لاهيم ٻاجهه جو ڪرم جو نه لاهجئين. مارو مٽ ملير جا آيا ڪي ايندا، بندياڻي بند مان نماڻي نيندا، ڏکيء کي ڏيندا سرهايون ساڻيهه جون. مارو مٽ ملير جا آيا ڪي ايندا، اي منهنجا مارو مٽ ملير جا ڪي آيا آهن ڪي ايندا، بندياڻي بند مان نماڻي نيندا، هن نماڻي کي لاچار عاجز کي هن کي بند مان قيد مان ڪڍي پاڻ سان گڏ وٺي ويندا. ڏکيء کي ڏيندا سرهايون ساڻيهه جون، هن ڏکيء کي ساڻيهه جون وطن جون سرايون ڪي خوشخبرون ڏيندا. مارو مٽ ملير جا رهيا راڄ ڪري، هينئون منهنجو تن کي ڏهاڙي ڏري، ملير منهن ڪري ويٺي ڳوڙها ڳاڙيان. چئي ٿي مارو مٽ ملير جا رهيا راڄ ڪري، هي منهنجا مارو هي منهنجا مٽ ملير ۾ رهيا راڄ ڪري، هڪ ٻئي سان گڏ ٺاهه ڪري پاڻ ۾ راضي بازي رهيا آهن. هينئون منهنجو تن کي ڏهاڙي ڏري، منهنجو هينئون منهنجي دل انهن ماڻهن کي انهن جي قرب کي ڏسي ڏهاڙي ڏري پئي، روزاني رڙي پئي، روئي پئي. ملير منهن ڪري ويٺي ڳوڙها ڳاڙيان. هاڻ آئون ملير جي طرف منهن ڪري مهاڙ ڪريو ڳوڙها پئي ڳاڙيان، روئان پئي. مارو مٽ ملير جا رهيا راڄ رهي، منهنجا سيڻ سيد چئي ساڻيهه منجهه سهي، ونين رات وهي، مون تان بند بدا ڪيو. مارو مٽ ملير جا رهيا راڄ رهي، هتي راڄ جيڪي آهن سي منهنجا مارو مٽ ملير جا پاڻ ۾ راڄ گڏجي رهيا آهن. منهنجا سيڻ سيد چئي، ساڻيهه منجهه سهي، منهنجا سيڻ منهنجا محبوب سيد ٿو چئي، ساڻيهه منجهه سهي، هن وطن ۾ صحيح آهن، خوشحال آهن، ٺيڪ آهن. ونين رات وهي، مون تان بند بدا ڪيو، هنن منهنجن اکين رات وهي روئي، مون تان بند بدا ڪيو، مون تان بند قيد جيڪو آهي سو وداع ڪيو، رخصت ڪيو، ختم ڪيو. هڪڙن سان هڪيون ڪرين، ٻيون ساڻ ٻين، رکيو دغا دل ۾، ٽنهي ساڻ ٽين، اڳ نه ڏٺي اهڙي، ڪا منهي ماروئڙن، پريون پنهوارن، جيڪس منهان پوء مٽيون. هڪڙن سان هڪيون ڪرين، ٻيون ساڻ ٻين، هڪڙن سان هڪڙا واعدا ڪرين، انهن سان کوٽيون ڪرين، ڪبتيون ڪرين، ٻيون ساڻ ٻين، وري ٻين کي وري سان وري ٻيون پيو ڪرين. رکيو دغا دل ۾، ٽنهي ساڻ چين، وري دل ۾ دغا رکي وري هاڻ هنن پهرين کي ٻين کي ڇڏي هاڻ وري چين سان جيڪو آهي سو دغا دل ۾ رکيو، فريب دوکو رکيو. ٽلي پيو، گهمي پيو. اڳ نه ڏٺي اهڙي ڪا منهه ماروئڙن. اڳي اهڙي روش، اهڙو ڪو ڪڏهن ڳالهه ٻڌڻ ۾ ڪانه آئي. منهه ماروئڙن، ماروئڙن جي منهن ۾ اهڙي ڪڏهن حرڪت ڪانه ٿي. پريون پنهوارن جيڪس منهان پوء مٽيون. شايد هنن پنهوارن، هنن ٻڪرارن جيڪو ته پريون رسمون رواج مون کان پوء آئون هيڏانهن آئي آهيان، پويان شايد هنن مٽي ڇڏيون آهن. هينئون هيڪ هو، سو پرزا ٿي پيو، ڪي کيريين، ڪي ٻيريين، ڪي ولهارن ويو، مٺيء موت ٿيو، تون ٿو ساهه ڳڻائين، ڳڻائين سومرا. هينئون هيڪ هو، سو پرزا ٿي پيو، منهنجو هينئون، ماروي ٿي چئي، هڪڙو هو، دل منهنجي هڪڙي هئي، سا پرزا ٿي پئي آهي، ٽڪر ٿي پئي آهي. ڪي کيريين، ڪي ٻيريين. ڪو ٽڪر کيريون، کيريين جيڪو آهي سو به هڪڙو ان جو آهي پنهنجو ٿر جو هڪڙو مطلب ميوو آهي. ڪي ٻيريء ڪو ڪو ٻيرن کي ٽڪر ڏنم، ڪو انهن کيرن کي، ڪي ولهارن ويو، ڪو وري ولهار جيڪي چراگاهه آهن، انهن وٽ ڪو ٽڪر منهنجو دل جو آهي، معنيٰ دل منهنجي ٽڪرا ٽڪرا ٿي پئي آهي، انهن جو ٻڌائين پيو ته انهن سان کيرن سان معنيٰ ٻيرن سان ۽ ولهارن چراگاهن سان آهي. مٺيء موت ٿيو، تون ٿو ساهه ڳڻائين سومرا! هن مٺيء هن مصيبت زده کي موت ٿي پيو نظر اچي، تون ٿو ساهه ڳڻائين سومرا! اي سومرا تون وري مون کي ساهه معنيٰ زيور پيو ڳڻائين معنيٰ پيو آڇين پيو پارائين. هينئون هيڪ هوم، جو مون ڏنو پرينء کي، ٻيو تان ڪونه ڪيوم، جو آڇيان عام کي. چئي ٿو هينئون هيڪ هو، هينئون هيڪ هوم، مون کي هڪڙي دل هئي، جو مون ڏنو پرينء کي، جيڪا مون ڏني آهي محبوب کي، ٻيو تان ڪونه ڪيوم، ٻيو ڪو مون دل ٺاهي ڪانه، جو آڇيان عام کي، جو ٻين کي جيڪي آئون آڇيان انهن کي پيش ڪريان. هڪ سري هڪ ساهه، ٻيو ناهي جو ٻين ڏيان، ڄاڻي هڪ الله، سو تان کيت خريد ڪيو. هڪ سري هڪڙي سسي، هڪ ساهه، هڪڙو ساهه معنيٰ دم، ٻيو ناهي جو ٻين ڏيان. ٻيو ڪجهه ڪونهي مون وٽ جو وري ٻين کي ڏيان. ڄاڻي هڪ الله، سو تان کيت خريد ڪيو. اهو الله پاڪ ڄاڻي ٿو ته اهو کيت جيڪو منهنجو مڱيندو آهي، انهيء مون کان خريد ڪيو آهي، انهيء ورتو آهي مون کان. وائي، منهنجو من ماروء ڏٺڙي رچي، منهنجو من، منهنجي دل انهي ماروء کي ڏسڻ سان ئي رچي ٿي، سرچي ٿي، راضي ٿئي ٿي. الاهي عنايت سين سيل نڀايو سچي، اي الله سائين عنايت سين مهرباني ڪري سيل نڀايو سچي، انهي عمر جيڪو آهي سو منهنجو سيل، منهنجي عزت، ست، آبرو سلامت رکي، اها مون کي سچائي ڏيکاري، انهي نڀايو. کنڊون کائي کير سين، ماروء ريء ڪيئن مچي؟ هيء ماروي جيڪا ته کير کنڊون عمر ڪوٽ جون کائي، ماروء کان سواء ڪيئن مچي، ڪيئن متاري ٿيندي، ڪيئن خوش گذاريندي؟ مٿي ماڙيء ماروي، لئه پنهوارن پچي. هيء ماروي ماڙيء تي پنهنجي پنهوارن لاء، پنهنجي ٻڪرارن جي لاء پچي پئي، يعني مارن جي سڪ ۾ سڙي پئي. اچڻ وس نه منهنجي، جي آڻايوس ته اچي. مارئي جي چئي، اچڻ وس نه منهنجي، منهنجي وس ۾ ڪونهي، ڇو جو آئون ته قيد آهيان، جي آڻايوس ته اچي، جيڪڏهن هي ڪوشش ڪندو ته اچي به سگهي ٿي. ڦوڳ ڦڪائي جاڪي، ڪوڙ ڳالهايو ڪچي. انهي ڦوڳ جيڪو هن جو هن جي سڄي هن ڪهاڻيء جو جيڪو آهي سو رقيب آهي ته انهي جيڪا ڦڪائي ڪئي، انهي جيڪا خرابي ڪئي، ڪوڙ ڳالهايو ڪچي، هن جيڪي ڪچي، هن ڪوڙي جيڪو ڪوڙ ڳالهايو، هن جيڪا ڪچائي ڪئي، اها ڳالهه آهي وائي ٻي. منهنجو هينئڙو سنگهارن ساري، هئجي ويجها وس کي. مارئي فرياد پئي ڪري ته منهنجو هينئڙو، منهنجي دل سنگهارن کي، انهن مالوندن کي، انهن ڌنارن کي ساري پئي. هو جي ويجها وس کي، هو جيڪي وڃي وس کي ويجها ٿين، جتي وس، برسات وسي آهي، انهي وسڻ واري هنڌ کي اتي پيا رهن، انهي کي ويجها آهن. آء حمير، ڀڃ زنجير، هيئن نه سگهان هت گهاري. اي حمير، ڀڃ، اچ، اچي زنجير منهنجا ٽوڙ، مون کي آزاد ڪر. هيئن نه سگهان هت گهاري، هيئن ته آئون هتي گذاري ڪانه سگهنديس. الاهي عنايت سين، شل کينء مڙان کيڪاري. اي الله سائين! تنهنجي مهربانيء سان شل کينء مڙان کيڪاري، شل هتان آزاد ٿي وڃي پنهنجي وطن ۾ کينء معنيٰ خوش خوشي مڙان کيڪاري معنيٰ مارن سان وڃي ملان خوش ٿيان ۽ انهن کان ڀليڪار ڪريان خوشڪار عافيت ڪريان. قلب منهنجو ڪوٽ ۾ گهايل ٿو گهاري، هي منهنجو قلب منهنجي دل هتي ڪوٽ ۾ قيد ۾ گهايل ٿي گهاري زخمي حالت ۾ به پئي گذاري. مران شال ملير ۾ گولن ساڻ گذاري، شل انهي ملير ۾ ئي آئون مران، گولن ساڻ گذاري. گولا جيڪي آهن، گولاڙو چئبو آهي، هڪڙو جهنگلي ميوو آهي، چئي ٿو انهي سان گذاريان معنيٰ اهي معنيٰ اهي اتي آهن، انهن سان کان اهي ۽ اهڙي نموني سان ئي آئون ملير ۾ ئي مري وڃان. پکو پاڻيء وچ ۾، پاڻي پکي ڌاري. منهنجو پکو، منهنجو جهوپڙو جيڪو آهي سو انهيء پاڻيء جي وچ ۾ هجي، معنيٰ چوگرد ان کي پاڻي هجي، معنيٰ ايڏيون برساتون پيون هجن، پاڻي پکي ڌاري يا انهيء پکي جي پاسي ۾ پاڻي هجي. امن ساڻ، امن سان عبداللطيف چئي، والي وطن واري، امن سان، سلامتيء سان، عبداللطيف چئي، شاهه صاحب ٿو چئي، والي وطن واري، الله پاڪ منهنجي وطن مون کي واري واپس روانو ڪري موٽائي، والله اعلم. مهرباني.